میرے دوست نے فرمایا بھائی جنہاں دائیاں ہی نہیں انہاں نے قدر کی ہے کہ یار وچھڑ جائے تاں کیا ہونا لیکن میں لگی دسنا گیا لیکن جڑے لانے نہ وہ لانے کس طرح ہے یار دوستی اج کھیل مزاریاں دا یار دوستی اج کھیل مزاریاں دا وہ سارے کوڑ دے کسے سنال والے لیکن گل یہ نا کہ گلا بندہ منہ لگتا بھائی کہ نا
ਕਲਾਂ ਖੂਹਾਂ ਨਾਲ ਪਾਣੀਆਂ ਬੜੀਆਂ ਸਕਾਲੀਆਂ ਆ ਆ ਮਲੇਰੇ ਪੁਰ ਬੇਰੇ ਸੋ ਤਾਂ ਪ੍ਰਾਸੇ ਜਿਸੇ ਦਾ ਪੱਖ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਲਾਗੇ ਬੋਲ ਲਈ ਹੈ ਸੋ ਭਾਈ ਇੱਕ ਵਾਰੀ ਅਦਮਾਨ ਨਾ ਸਹੀ ਤੇ ਜਿਹੜੇ ਜਾਣਾ ਦੇ ਨੇ ਨਾ ਉਹ ਅਦਮਾਨੇ ਨਹੀਂ سجن اس گل سمجھ نہیں آئی کہ نہ ہی تو اعتبار کرنا ہے اور نہ ہی تو میرے سے شک کرنا ہے اکھیا سجن اس رویے کی کیڑا نام دیا سرکار ایک جگہ فرمائیں تو کیڑی گل لکھنے